الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن احسن قولا ممن دعا الى الله وعمل صالحا وقال انني من المسلمين. وقال الله سبحانه وتعالى: والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وان الله لمع المحسنين. وقال الله سبحانه وتعالى: إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين وقال عليه الصلاة والسلام لغدوة أو روحة في سبيل الله خير من الدنيا وما فيها أو كما قال عليه الصلاة والسلام میرے محترم دوستو عزیزو اللہ رب العزت کا جو قدیم ضابطہ ہے ہر زمانے میں ہدایت کے پھیلانے کا اور امت کی تربیت اور اس کی اصلاح کا اللہ رب عزت نے وہ ضابطہ دعوت کو قرار دیا ہے کیونکہ یہ حقیقت ہے کہ نبی آئے دعوت آئی دین آیا نبی گئے دعوت گئی ہر زمانے میں اللہ رب العزت نے دعوت کو سبب قرار دیا ہے امت میں دین کے باقی رہنے کا اسی لیے فرمایا اللہ قرآن میں کہ اسے چھ دین کس کا ہو سکتا ہے جو دعوت اور عمل دونوں کو اکٹھا جمع کر لے اللہ نے فرما رہے ہیں رحمان احسن و قبل اس سے اچھا دین اس شخص کا ہو سکتا ہے جو دعوت اور عمل دونوں کو اکٹھا جمع کر لے علماء نے لکھا ہے کہ یہ جملہ اس میں انکاری ہے جو تاکید کے ساتھ یہ بات سمجھا رہا ہے کہ سب سے اچھا دین اس شخص کا ہوگا جو دعوت دیتے ہوئے عمل کرے گا سب سے اچھا دین اس شخص کا ہوگا جو دعوت دیتے ہوئے عمل کرے گا کیونکہ میرا دوستوں بزرگوں دعوت اصل میں کسے کہتے ہیں ہر زمانے میں دین کی اشاعت کا اس زمانے کے اعتبار سے مروجہ طریقہ یہ دعوت نہیں کہلائے گا بلکہ ہر زمانے میں میری بازر غور سے سننا ہر زمانے میں دین کی اشاعت کا مروجہ طریقہ وہ دعوت نہیں کہلائے گا دعوت کہتے ہیں محمد صلی اللہ علیہ وسلم اور آپ کے صحابہ کرام کے جذبے اور آپ کے طریقے کے ساتھ دین کو لے کر عالم میں پھرنا اس کو دعوت کہتے ہیں جب امت کی صلاحیتیں اور امت کی قربانیاں اس طریقہ حد سے ہٹ جائیں گی تو پھر وہ ہدایت صحابہ والی وہ تربیت صحابہ والی اور دین کا عالمی سطح پر قائم ہونا بحیثیت امت کے دین زندہ ہونا یہ امت سے نکل جائے گا اس لیے میرے محترم سمجھنا چاہیے کہ دعوت کیا ہے دعوت کہتے ہیں محمد صلی اللہ علیہ وسلم اور آپ کے صحابہ کرام کے جذبے اور ان کے طریقے کے مطابق اللہ کے دین کو لے کر عالم میں پھرنا اسے کہتے ہیں دعوت اور عمل جو ان دونوں کو جمع رکھے گا اس کا دین سب سے اچھا ہوگا احمد ہونا رسول محترم دوست ہو شروع تھی نیم اور دھارا ہل یہ دعوت اور دارائی اللہ تعالی دین کی زندہ کرے دعوت ہی ایک متر محنت دین زندہ ہوتے پارے আল্লাহ তালা এইভাবেই করে আসতেছেন এই জন্যই দেখা যায় যে কোন নবী আসছেন তিনি দাওয়াত দিচ্ছেন তো আর যখন নবী বিদায় হয়ে গেছেন দুনিয়া থেকে দাওয়াত বন্ধ হয়ে গেছে তো দিন মিটে গেছে চল্লাহ আবালহুল নিয়ম এইভাবেই চলে আসতেছেন যে দাবতের দ্বারাই দিন দুনিয়াতে জিন্দা হয়

দাবত এবং আমল দুই করতে হবে এবং এই দাবতের দ্বারাই তর্বত হবে এই দাবতের দ্বারাই দিন মানুষের জিন্দিগিটে আসবে দাবত কাকে বলে বলে যে প্রচলিত নিয়মে জমানা হিসাবে যে কোনো মেহনত কে বলে না দাবত বলে হল হুজুর রকম সলি ওয়াসাল্লামের জজবা صابا ربیل تعالم تر جذبہ تعداد صلی اللہ علیہ وسلم صحابہ طریقہ شاہباد طریقہ سارا دنیا کے دینا دین کے جندا کرارا یہ نام ہوا رسول اللہ صلی اللہ علیہ وسلمات সাহাবাদের যে জজবা ছিল তারা এই জজবা নিয়ে যেই তরিকায় মেহনত করেছিলেন সারা দুনিয়াতে দিনকে জিন্দা করার জন্য বলে যে এইরকম ভাবে এটা কি বলে দাওয়াত যখন এইভাবে দাওয়াত জিন্দা হবে এবং তার সঙ্গে আমল ও জোড়া হবে একত্র হবে তো ওই দাওয়ার দ্বারা দিন দুনিয়াতে জিন্দা হবে দিন মানুষের জিন্দিগিটা আসবে এই জন্য দাওয়াত এটাকে বুঝতে হবে যে দাওয়াত কাকে বলে তো এই দাওয়াতের সঙ্গে যখন আমল একত্র হবে আল্লাহ তালা বলেন চেয়ে উত্তম দিন আর কার হইতে পারে